la neuroanatomie, la base de la neurophysiologie. La neurophysiologie, c'est la base de la neurosémiologie. Et la neurosémiologie, c'est la base de la neuropathologie. Donc le problème في neurologie, c'est que associé. ما يمكنش تشد neuropathologie si ما شديتيش la base et la base et la base. C'est ça le problème. واش اللي كيخليها ديفيسيل هو انك باش تشد لا نورولوجي خاص تكون ديجا شاد لا نورو اناتومي مزيان وتكون شاد لا نوروفيزيولوجي مزيان وتكون شاد لا نورو سيميولوجي مزيان. Mais le concept très basique, très facile. La base de la neuroanatomie, on a trois concepts. نقدر نجمعوا la neuroanatomie في trois concepts. Un concept اللي هو structural, anatomique purement dit, et un concept اللي هو fonctionnel. C'est bon? Et le troisième concept, c'est le concept phylogénèse. La phylogénèse, c'est la base de la neurologie. La phylogénèse, c'est la base de la neuroanatomie. Ou la neuroanatomie, c'est la base de la neurophysiologie, etc., etc., etc. Ça veut dire quoi la phylogénèse? La phylogénèse, c'est le développement du système nerveux dans le temps. C'est comme l'ontogénèse. L'ontogénèse, c'est le développement du système nerveux dans la période embryonnaire. La phylogénèse, c'est le développement du système nerveux dans l'évolution, dans des milliards d'années. كيفاش هادشي غيعاوننا باش نفهموا l'anatomie ونفهموا la physiologie? L'étude anatomique ماشي حفاظة. C'est un raisonnement, c'est la logique, c'est pourquoi, c'est une question. Tout est basé sur une question. علاش هاد l'organe ديال هكا؟ Comment la structure il va donner la fonction? C'est la même chose en phylogénèse. Imaginez le cerveau, par exemple, les mammifères. On voit les fonctions qui déroulent les mammifères. On dit pourquoi ce cerveau-là qui a la fonction-là. On voit le différence entre les mammifères, par exemple, ou des autres espèces. On voit pourquoi, et pourquoi, et pourquoi, et pourquoi, pour avoir une réponse. La base de la neuroanatomie, c'est la phylogénèse. Il a fait la phylogénèse comme il faut. كنضمن لك بلي النeuroanatomie غتولي عندك بحال اللعب. C'est la base. Pourquoi? Par exemple في l'évolution عندنا par exemple مثلا يعني حوته l'évolution ديال الحوته vers un crocodile par exemple. Crocodile c'est parmi les mammifères. Donc حوته اشنا هو la fonction moteur ديالها؟ عندها une fonction moteur volontaire, c'est le système pyramidal مزيان، وعندها un système اللي هو يعني involontaire. دونك حوته في الماء اشنا هو لوبجي، اشنا هو الفونكسيون اللي خاصها تكون عندها؟ سي ليكيليبر، انها ما تطيحش ما تقلبش، خاصها تبقى في لو ميم بوزيسيون، سي ليكيليبر، سي بون. ولكن كروكوديل سي كوا لا فونكسيون اللي زايده عنده؟ مادام كروكوديل اللي هو برمائي دونك كيعيش في الماء كيعيش في البر، دونك اشنا هي لا فونكسيون اللي غتكون زايده عليه على الحوته؟ دونك غتكون زايده لا بوستور، لانه خاصو يوقف على رجليه، دونك خاصو une fonction de posture زايده على l'équilibre. دونك كنلاحظوا بان الا جينا نشوفوا لو سيرفو ديال الكروكوديل لو سيرفو ديال الحوته كما بغات تكون، غنلقاو بان زايده شي حاجه في لو سيرفو ديال الكروكوديل على لو سيرفو ديال الحوته، وديك الحاجه اللي هي ستركتورال لا فونكسيون ديالها غتكون سيغمون لا بوستور. شوفوا الفرق ما بين الكروكوديل باغ اكزومبل ou un autre espèce اللي يعني ايفولوي اكثر من الكروكوديل، باغ اكزومبل جو سي با لاتر هيومان. الكروكوديل عنده صباعو تقريبا كلهم ملاصقين، الصباع ديالو ملاصقين ياك ملاصقين، لانه علاش؟ لانه كان في الاصل الحوته، دونك الحوته مجموعين كاريمون هو غيكونوا مفرقين شويه كومسا، صافي حنا لا، دونك حنا زايد عندنا واحد الحاجه على الكروكوديل اللي هي لا كورديناسيون موتور، صافي عندنا بليزيور ميسكل كو الكروكوديل. دونك غادي نشوفوا لو سيرفو ديالنا غنلقاو بانني انا عندي شي حاجه زايده بليس كو le crocodile. La fonction de la purement, c'est la coordination moteur. C'est pas juste la motricité, mais aussi la sensibilité et aussi les fonctions supérieures, etc., etc., etc. Donc l'étude dial, la phylogénèse, l'étude dial le développement du système nerveux dans le temps, a une valeur fonctionnelle et une valeur structurale.
لان غنلقاو الحاجه اللي هي بلوز اونسيان كنقولها اركريو بلوز اونسيان غنلقاها في السونتر بارابور شي حاجه اللي جات تري نوفيل اللي غنلقاها في يعني بلوس سوبيريور. دونك حتى الكوتي ستركتورال دونك الكوتي فونكسيونيل et le côté structural et le côté histologique aussi. par exemple عندنا دي يعني دي فوا اللي هما hyper myélinisés وعندنا دي فوا اللي هما اميالينيزي. دونك عندنا دي فوا اللي هما hyper rapide وهادو غيكونوا سي لا نيو غيكون شي حاجه سوفيستيكي غيكون شي حاجه جديده بارابور لواحد الفيسو اللي هو اميالينيزي يعني تري تراديسيونيل اونتر بارونتيز اللي غيكون لا فونكسيون ديالو سي جوست انه يعني غيكون عنده واحد لا فونكسيون اللي هي بازيك واحد لا فونكسيون اللي كانت عندنا في يعني غادي نلقاو عند لي اسبيس اللي هما تري اركريو تري اونسيان بحال لي ريبتيليان باغ اكزومبل اكسيتيرا بحال لا فونكسيون مثلا بحال لا تيرموالجي لا سونسيبيليتي تيرموالجي سي لا دولور لا سونسيبيليتي دو لا دولور غنلقاو سي طون سونسيبيليتي اللي تري اونسيان كاينه عندي كاين عند لوطر هيومان وكاينه عند فار وكاينه عند الفعا وكاينه عند حوته وكاينه سي بون. دونك الا جينا نشوفوا لي فيسو غنلقاوهم اميالينيزي غنلقاوهم يعني تري تراديسيونيل في لا ستركتور ديالهم وغنلقاو لي فوا ديالهم اوسي يعني ابارامون غيكونوا بلو سونترال غنلقاو لي نوايو ديالهم في السيرفو سون دي نوايو اللي هما تري اونسيان. غنمشيو نشوفوا لو كوش ديال الكورتكس اللي كيوصل لهم لي زانفورماسيون غنلقاوهم 3 كوش سي با اون كوش اللي هي ايبر يعني سوفيستيكي غنلقاو 6 كوش اكسيتيرا اكسيتيرا. دونك تو سا يعني la compréhension de la phylogénèse elle est basique pour savoir la fonction d'Yali et pour savoir la structure d'Yali. La deuxième des choses c'est les bases. يعني قبل ما ندخل l'anatomie je dois savoir des bases histologiques et biologiques. Par exemple les types de cellules nerveuses. Par exemple c'est quoi le noyau? Un noyau يعني بالمفهوم يعني l'anatomique يعني un noyau gris centraux. C'est bon? Ça veut dire quoi? On voit un faisceau, etc., etc., etc. La théorie des 3 cerveaux. Donc, le cerveau humain, qui est une théorie qui dit que le cerveau, on peut le classifier phylogénétiquement selon 3 cerveaux. Le premier cerveau, c'est le cerveau reptilien. Le deuxième cerveau, c'est le paléocortex ou bien le système limbique. Et le troisième, c'est le cortex ou bien le néocortex. La classification, comme chaque classification, il y a une raison de classifier. Mais qu'on classifie comme ça, il y a une raison. La raison ici, c'est une raison qui est phylogénétique et fonctionnelle. Le cerveau reptilien, la moelle épinière plus le tronc cérébral et plus ou moins une partie de cervelet, c'est un cerveau qui est très ancien, un cerveau qui est dans toutes les espèces. Donc, un cerveau, la fonction dialogue, et la fonction qui est dans toutes les espèces. Les végétatives. Les fonctions végétatives. Donc, dans la partie des structures, le rôle dialogue, ou le côté végétatif, le système végétatif, le système qui contrôle les organes viscéraux. Puis, il y a un système qui est juste des animaux qui se développent, mais ils se développent de la façon. Donc, c'est un système intermédiaire entre le système végétatif et le néocortex. Un système qui est la période du système endocrinien et l'olfaction. Je dis le système limbique ou bien le paléocortex, c'est un système, c'est un cerveau qui est chez des animaux qui ont le système endocrinien et l'olfaction. Donc, le cerveau il contrôle les fonctions. Il contrôle le système endocrinien et il contrôle l'olfaction. L'hypothalamus et les bulbes olfactifs et tout ça. Le néocortex, les animaux, le cerveau ديالهم تطور من بعد يعني très nouvel, c'est le cortex le très nouvel. Donc histologiquement غنلقاه يعني hyper sophistiqué, عندي 6 couches. Les fonctions sont le raisonnement, la logique, la parole, l'écriture, tout ça. واللي ما كاينش عند tous les animaux. C'est bon? Donc le système végétatif qui est dans tous les animaux. Le système limbique,
l'olfaction et le système endocrinien ما كاينش عند tous les animaux ما كاينش عند les animaux اللي هما reptiliens دودا par exemple ما عندهاش l'olfaction فهمنا et le néocortex ما كاينش عند tous les animaux c'est bon donc الا جينا نشوف واحد لو سيرفو ديال واحد الجرانه صافي كنلاحظوا بان عندها لاموال سي سا لاموال عندها لو كاتريام فونتريكول سي سا عندها ان بتي سيرفو هاد لو بتي سيرفو اش فيه ليميسفير فيه الميزونسيفال جوست لو ميزونسيفال يعني بحال زيتي لو سيرفو ديال لاتر هيومون قسمتي جيتي يعني لو ميزونسيفال وقطعتي لو ميزونسيفال سي لو ترون سيريبرال يعني جوست يعني لو سيرفو ديالها فيه جوست لو ترون سيريبرال دونك لي فونكسيون اللي كدير هما لي فونكسيون اللي جوست كيدير لو ترون سيريبرال باش نعرفوا لي فونكسيون اللي كيديروا لو ترون سيريبرال كنشوفوا هاد الجرانه شنو هي لي فونكسيون اللي كدير واش عندها ان ريزونمون عندها لا لوجيك نو دونك لو ترون سيريبرال بيغمون ما كيديرش هادشي واش عندها لا بارول نو دونك لو ميزونسيفال ولا لو ترون سيريبرال ولا لاخ كريو كورتكس اون جينيرال ما كيديرش هاد لي فونكسيون دونك هاد الجرانه شنو كدير بيان سور عندي لو كوتي فيجيتاتيف حيت الا حلينا غنلقاو القلب غنلقاو الرئه غنلقاو هذا تو هاد لي زورغان خاصهم يتر كونترولي دونك هاد لو ترون سيريبرال كيدير لنا لي فونكسيون فيجيتاتيف فهمنا كاينين دي زورغا كاينين دي زانيمو اللي هما انترميديير اللي هما تطوروا من بعد كنلقاو باغ اكزومبل مثلا الكروكوديل كنلقاو لو ميزونسيفال ها هو الميزونسيفال ما كنلقاوش حاجه زايده فوق الميزونسيفال دونك هاد الحاجه اللي زايده فوق الميزونسيفال هي الفرق ما بين الجرانه ولا الحوته اكسيتيرا مع الكروكوديل فونكسيونيلمون الكروكوديل غنلقاو عنده لو سيستيم اندوكريني الكروكوديل غنلقاو عنده لونفاكسيون الكروكوديل غنلقاوه بلي لا موتريسيتي ديالو شويه يعني ايفولوي على الجرانه دونك هاد لي فونكسيون كاملين اللي زايدين هما لي فونكسيون ديال هاد لابارتي اللي تزاد الا جينا شفنا لو سيرفو يعني لو نيوكورتكس اللي هو لو ريزونمون تو سا غنشوف الفرق ما بين مثلا لو شيان والكروكوديل مثلا لو شيان كيجري عنده لا فيتيس عنده لا كورديناسيون موتور عنده ان بو دو ريزونمون ملي كتعيط على الكلب كيجي باغ اكزومبل يعني ليكسبيريونس ديال بافلوف ديال ليستوما كوم كو عندي اون ريلاسيون ما بين لو ريزونمون ديال الماكله اي تو سا دونك عندي شي حاجه زايده في لو سيرفو اللي كتخليه يدير هاد لي فونكسيون اللي زايدين على ان كروكوديل اون باراليل اونتر لي اسبيس اللي عندهم لو نيوكورتكس كنلاحظ مثلا الغا عنده يعني ليميسفير سيريبرو ديالو ماشي بحال لو شيان في لو فوليوم هذا كيعني بان الغا كيدير لي فونكسيون ديال ليميسفير موان كو لو شيان عنده الريزونمون اكثر من ان غا او ليتر هيومان اللي عنده ان تيلونسيفال يعني تري غرون بارابور لو شيان كيدير دي فونكسيون سوبيريور بلوس كو لو شيان دونك في لا فيلوجينيز عندنا 3 ديال لي سيرفو ياك شوف لي باز ديال لا فيلوجينيز هو عندي شي حاجه اونسيان ديما الحاجه اونسيان كتكونترولي لي فونكسيون لي بلوز اونسيان بوي كتجي واحد الحاجه من فوقها سوبيريور عليها هي كتكونترولي الحاجه لي بلوز اونسيان بوي كتجي واحد الحاجه يعني كل ما يعني الحاجه اللي نوفيل يكونترول الحاجه اللي اونسيان وهادشي غنشوفو في الاخر ريفلكس لان لو ريفلكس سي لو بلوز اونسيان لو ريفلكس سي لي نوايو غري سونترو و لو نوايو غري اي سون كونترولي بار الحاجه اللي جات بلي سوفيستيكي في لا فيلوجينيز اللي هو لو كورتكس باغ اكزومبل دونك لو كورتكس il contrôle les réflexes c'est bon donc ça c'est juste une petite résumé ديال لا تيوري دي ترو سيرفو اللي هي اللي ضروري تعرفوا في لا فيلوجينيز مي لا فيلوجينيز يعني ديال السيستم نيرفو اللي عرفتوها كامله يعني حبذا ولكن سي جوست بوغ يعني بوغ الي يعني comme une résumé c'est ça اللي خاصنا نعرفوا في la phylogénèse donc la théorie des trois cerveaux on a 3 types de cerveaux phylogénétiquement c'est le cerveau reptilien c'est le tronc cérébral et واحد la partie يعني le vermis يعني في le cervelet ou le vermis هو اللي كنقولوا l'arc cryo-cérébellum l'arc cryo est quelque chose qui est ancien من بعد كيجي le système يعني limbique اللي هو le paléocortex c'est un cortex c'est un cerveau اللي هو intermédiaire entre l'ancien اللي هو le cerveau reptilien et le néocortex le néocortex c'est le plus sophistiqué هو اللي عنده des fonctions plus sophistiquées اللي هما l'apprentissage et tout ça le système limbique ou bien le paléocortex c'est un système اللي جا باش يكونترولي
يعني لو كوتي يعني لو سيستيم اندوكرينيان اي لولفاكسيون جوست افوار لولفاكسيون كيتزادوا عندي يعني كيتزادوا عندي دي فونكسيون اخرين باغ اكزومبل مثلا لولفاكسيون انا وليت كنشم دونك شميت واحد الحاجه خاصني نعقل عليها وديك الحاجه اللي شميتها جي لونفي انني نديرها جي لونفي انني ناكل جي لونفي انني مثلا لو كوتي سيكسويل كلب وكلبه مثلا كيتشموا بعضياتهم دونك تو سا دونك ديك لولفاكسيون اللي جات بانوا عندي دي زوتر بحال اللي قلتي دي كونسيكونس على ديك لا فونكسيون لي سيستيم اندوكرينيان اوسي سي بون